شیخ صاحب، سوال است، سوال چوئی وڑیں کہ باز مردم شک توکا کہ غیر مسلمان گما ورگ ورگ اسلام رو جائز ہیں کہ نہ؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد۔ جی، اے چیزا مردم بزاں کہ اے چیزے تا ہچ وڑیں شکے نے کہ اگاں تئی ہمساہگے یا انچیں مردمے گوں تو کارائیں، گوں تو ہورا نان وا، مسلمانے نہ، تو گناہ گوما ورگ وارت کنے۔ اگاں بل آئی وب بنائینتگا، مثلاً سبزی یا ہنچیں پروٹ مروٹ آورتگے یا شیرے، ہنچیں ورگے کہ گرادیت کشگی نہ۔ الا بغیر کہ آہانی دستکوش حرام آں بالاجماع۔ یعنی اے چیزے سر اختلاف نے کہ تو آہانی گوما ورگ وارت کنے، ہچ شتہ ممانعت نے۔ اور ہمے وڑا اے چیز بالاجماع کہ ہچ اختلاف نے کہ آہانی دستکوشاں تو وارت کت نہ کنے۔ ہاں، اگاں تو وت کشت و آئی بنائیں تو وارت کنے، آئی بنائینگ تہا ممانعت نے، گناہ گوما ورگا ممانعت نے، الا اگاں آ چیزے کہ کشگی، مثلاً مرگی یا پسے، آہی کشت نہ کا۔ سبزی مبزی جائز ہاں۔ سبزی مبزی، شیر وغیرہ، اے درستاں تو وارت کنے۔ اگاں آئی کشت، آئی دستیگاں تو وارت نہ کنے۔ انچو کہ قتادہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ اے چیزا ہچ شکے نے کہ مردم مجوس گوما ورگ وارت کن، بغیر آہی دستکوشا وارت نہ کن، الا کہ آئی کشتا۔ ہمے وڑا امام قرطبی وتی تفسیر تہا بیان فرمائنی کہ اے چیزا ہچ وڑے ممانعت نے کہ مردم اہل کتاب، غیر اہل کتابانی گوما ورگ وارت کن، آ توری بت پرستاں یا چونیں کافراں، بغیر آہانی دستکوشا مردم وارت نہ کن تو بس۔ چو نندگ و ہم دیوان ورگا ہچ وڑیں ممانعتے نے۔ شیخ صاحب، پدا یک سوال، سوال اش، غیر مسلمان اگر ترا سلام بداں تو آئی سلام جواب کواں وڑ دیاں؟ جی، اولا ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہم ہمشی گوشی کہ اگاں تو یک غیر مسلمانے دی ابتداء آئی سلام مدے، بلے وہدے کہ ترا آہی سلام دا، گڑا تئی واسطہ ضروری و المی کہ تو آئی جواب بدیے۔ پرچہ اللہ بیان فرمانی، وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا، وہدے کہ شمارا کسے دعا و سلام بدنت، گڑا شما ہم آرا دعا و سلام بدیت، چہ آئی جوانتر یا ہمائی یا برترینت۔ چہ آیات امام ابن کثیر ہمے بیان فرمائنے، گوشی عالم ہمے دلیل ء زوراں کہ سلام ء جواب دیگ واجب ایں۔ اگاں تو سلام ء جواب نہ دا تو گناہگار ئے۔ یعنی یک مردمے ترا سلام دا، ضروری و المی کہ تو آئی سلام ء جواب ء بدے۔ ہاں، کافر ء پیسرا سلام کنگ ناجائز کہ مردم پیسرا سلام مکن۔ بلے ہاں، اگاں یک کافرے تو دی آئی ترا پیسرا سلام کو، گڑا وعلیک بگو۔ بلکن وعلیکم السلام ہم مگو، حدیث روا بس وعلیک بگو، ہمینچو تو گو آئی واسطہ کافی ایں۔ پرچہ حدیث ہستیں کہ وقتی کہ یہودی اتکن پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، آہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم بددعائی دا، تو آہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم گو السام علیکم۔ سام معنی عربی موت ایں، کہ تئی سرا موت بہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو وعلیکم، وعلیکم معنی شمئے سرا بہ بی۔ یعنی ہما بد دعائی تو آہانی سرا کو، اگاں ترا السلام علیکم ورحمۃ اللہ گو، تو کافری بس بگو وعلیک یا وعلیکم، ہمینچو کافی ایں۔ پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، لا تبدأوا اليهود والنصارى، کہ یہود و نصارایاں پیسرا سلام مدی اگاں شما دیتاں۔ اگاں آہاں شمارا سلام دا، فقولوا وعلیکم، گڑا بس جواب ہمے بدے کہ وعلیکم۔ ہاں، ہنچیں واقعہ کہ مثلاً ما ہنچیں سوسائٹی ء نشتگاں یا ہنچیں جاگہی ء کارایاں یا منی ہمساہگ ہنچینے کہ آ غیر مسلمے، نوں منا پیش ات کہ من پیسرا گناہ گوما گپ بجناں، کارے چیزے ہنوا یا چی بگشاں۔ آئی کرا روئے ہما وتی قوم زبان گوں، مثلاً اردو ء کیا حال ہے، بلوچی ء چے حال ہیں، جوڑ ہے، ڈڈ ہے، سلام ء چہ پیسر ہمے گپ ء شروع بکن۔ ضروری نہیں سلام بدے۔ انچو گندے ترا کارے بگو، گو چے حال ہیں، جوڑ ہے، ڈڈ ہے، برابر ہے، ہمے وڑے وتی گپ ء شروع کن، گپ ء دیما بر، بلے سلام مدے۔ اگاں آئی ترا سلام دا، بس بگو وعلیکم۔ جی۔